نگن ڈال۔ ایشی مگر انی میراث فرنگی کے وا۔ کلیتا کجا ورگا؟ شام ابھی، ہچ نبی۔ نعیم شیخ جی۔ یا خدا دیرا۔ ایشے چارے۔ ایشا مارے حمایت کو بتا۔ تاریخی جاہ وتی نام ملک۔ تا وتی نام لکھتا گڑا سک اشتباہ کت، من وتی نام لکھو۔ اڈا ورچی اڈا۔ یا خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ ایٹی تا نیم جی، ایٹی تا چار ڈو کشتا، ایٹی کشتا۔ چی؟ کشتا۔ دا اے۔ چلو نہیں۔ میں پدرا در کا تو فلم گرے گا۔ ہاں، پارٹی اشتر جو ڈڈے، مرچی ما اشلا ارادے کتا نوکیں ولاگی آ بکنگ۔ اچھا، ترا ہائر ہے؟ اے، تر چون ہے؟ بس جان۔ اوئے۔ سرما وارتا۔ اوڑے مرچی رہے؟ مرچی رہے۔ ہاں۔ رہے نہ رہے۔ رہے، رہے۔ رہے۔ اچھا، مہندس چان جنکاں مشورہ ہیں۔ جنکاں تگے۔ اوکے، مہندس۔ کائے گو؟ اے، چار ریت کا ای۔ مریض ہے، خدا قسم۔ تو مریض ہے؟ میں خدا قسم مریض ہے۔ لکھ جانا ہے؟ یہ سب بڑا خراب ہے، کچھ مریض ہے۔ مہندس شما، مہندس۔ وہ گوشی زورتے نا۔ شپی زور من دعوت۔ مناور شاہ، مناور۔ شام چی ہے؟ شام بٹ شر نگن ڈال۔ وساک وہ نا، تانور چے کارے ما کارے؟ ما گیا کارے ما واریں ڈال۔ ڈال وش۔ یہ نام جی دی۔ ہلو۔ جان چال درد وش۔ اللہ، اللہ، لگے، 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 لگے۔ بس پیدا درات کو، لگے، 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 بس۔ اوہ، گواز۔ وہ مرچی پیش رفت آپ ہی گولی۔ یہ آپ ہی گولی۔ ہمار ڈگیا ویسے فلم ہے کہ چاری۔ ہاں۔ ہاں؟ بس۔ کلیتا کجا ورگا؟ حال ہمیشہ رہے، رہے، چیا من حاجی کو عینکے گاڑی ہستے۔ تو عینکا چہ کسی رچے چم نشار نے۔ دے کوٹے دزگی من۔ حاجی انور جیندا نہ دوز ہے۔ جی نہیں۔ ماشی نشے وا۔ ارے قسم خود قسم کوٹا عینکا۔ خدا ہے قسم۔ انسا گون ہے۔ انسا گون نہیں۔ آقا، آقا ما راوگا بل ما حمایت لوٹی یوٹیوب پر۔ اگر شمرا کے جوان بابا یو ہم پہ کال پلانی اسی میں پلیتر چکر چیز تھی۔ یک کہ آتکا من کے روش فلٹر چکنے کجاش ڈاؤن لوڈ کروں۔ مو تو اسی بیل یوٹیوب پہ صحیح سسٹم ہے۔ تو اچھا یوٹیوب پر کوئی۔ بھلے یہ کاظم کامنٹ تن تو کا ہر سے مات کو من ہوتی آرام ہے۔ آقا تو کمیس سے برا کے مار کے چمپل پادانی شیا۔ یا خدا دیرا، دیرا۔ اسے چارے۔ اسے ہمارے مات کو بتا۔ واہ۔ کہ ما ویدو نیشار ما سوبی ششا پاد۔ ششا پاد۔ تو ساتھ بیش تروک چے بندے۔ ساتھ چشا خدا قسم پاد کے۔ مسجد پہ تو ششا پاد۔ پاد نیت کے ششا پاد۔ من کیرا بیتی گئے۔ اے، تو من کیرا بیتی گئے۔ ساتھ ششا من پاد کے، من شتے خدا قسم نوارتا۔ ارے تشوی نہ کت باہر کنے۔ نریت۔ مروچی انجینئر فری گوں مہندس کاظم ءَ ما ہواریں، لوٹیں بریں یا نیمگی ءَ۔ سعید پانتمی ما انجام دئیگیں۔ کاظم شی مگوش کجا رہیں، گڑا شما گوں مارا ہوار بیت، چارے کجا رہیں۔ اور ہم جیسے دکان ہم خرید مرید کنتے۔ پارٹی اودا پدا دمنوش چائے اڈ بکن بوانا۔ بگر چائے ڈھنا سے روا وش نہ تو زانے۔ آنو۔ بس چائے زغالی مرد بوا۔ مجھے دیر کنے پوش پوش لگ گئی، پٹی پوش پوش لگ آرام چیے۔ یہ ما اصل وشتری۔ یہ بر مننگ در دگر آنی گاچ۔ زیر واللہ۔ بس۔ تماس کجا؟ ازام شی زانے ما۔ مسٹر زغالی۔ شام ابھی ہچ نبی۔ جگہ یہ داشت، چائے سسٹم زورتا۔ زغال زورتا، زغال بلوچی سے کوئلہ۔ کوئلہ اردو ہے۔ اشکر۔ اشکر۔ گڑا اللہ شمارا نیکی بدا، ماشاءاللہ۔ انگریزی سے انگریزی۔ انگریزی آ بیا کہ ما انگریزی۔ کوئلہ۔ یار، سیاہ صدقے دار۔ تاں جند ءَ نہ موکی نہ بی درا۔ گردوارہ یے، سکھانی بند۔ جال کناں۔ یہ اولی غار ہے؟ یہ ہو۔ یہ اردیں غار ہے؟ راہ ہی نہیں تھا۔ یہ قبر ہے۔ یہ قبر گپتا کوٹکی ہے، ایک افراد سجو۔ یہ وجہ قبر ہے، بانو سیتی، بانو سیتی گوشنت، یہ قبر ہے، بیتا جنین یہ قبر ہے نا۔ ہاں۔ یہ جنین لاتے گوشنت میر حمل بلوک بیتا۔ لاتے گوشی برچی خیر ہما زمان کے بلوکی بیتا، اشی یہ قبر ہے کتا۔ لاتے افراد سجو امجد ڈولے آتکے تو کوتکے۔ چی کشی؟ امب کشی۔ شان خدا چی بکن، چی بگوشاں۔ چطور؟ سے نام مجیب منصور۔ مجیب منصور چے حال ہے؟ سعید عاشق۔ شما؟ وحید خطر۔ شر کار نہ کنے گا۔ وحید۔ نعیم شیخ جی۔ کجے؟ خدا حافظ استاد۔ از شما بعید استاد۔ کجے؟ نعیم شیخ جی۔ استاد تاریخی جا وتی نام ملک۔ اصلا من قبلا اومدم چابار اینا ندیدم۔ وتی نام لکھتا گڑا صاحب کشت با کو تو من بیت نام لکھا گڑا۔ وپس شپے ٹوپا بھی ترا آرام نیست۔ ما تو دکترا برے۔ وشے، خدا حافظ۔ اڑے ہمے غار وتی اصلی ہے۔ اصلی غار ہمیش ہے۔ گوشی ایشی سار انچو دیر بیتا تیزکوپانا در آتکا۔ دو دانہ کماش شتگا، گوشی یکے در نیاتکا، غار بیتا مرتا۔ بہ گفتے مردم محلی۔ انچو گوشگا، ایشی سار دیر انی اورا گوشی برزا کو حراب ٹونگ کتا لاتے گوشی اشتو کا اجدیا ہستے مزے امم۔ نی آنگو اللہ عالم دروگاں باز کہتے چی تاریخ تو کا کسے نہ افسانے سے دروگ نہ افسانے سے۔ بہرحال ادا مردمان جا بیتا، اورا خراب کتا، قدیم پناہگاہ بیتا، حمل گو وتی گروپ ادا بیتا۔ ادا اکثر حمل وتی لوگ بیتا۔ لوگا گندگا کہ انچو کپتگاں۔ ہو۔ اے لومبتا راہ بیتا چیرا۔ انگا ہستے اونڈی پھر مشورہ پروانہ جن مارا اچنا کنا ما جنن۔ ادا من فکرا 200 نفر جا کا۔ اتمال جن من نے مارا کنو۔ تو دوشی روکو، تو دوشی روکو، تی دوشی چی؟ مارا تیزکوپانا در کن برے۔ برے۔ بیا گو منا۔ ادا یکے ہمے ہونڈانی توکا ایں غارے۔ نی پارٹی ہمشے لوٹ تیزکوپانا سرا بکشی۔ روگی توکا۔ لیکن انچو گندتا اے ڈوکاں ریزش کتا اور راہ بیتا۔ پارٹی ہمشی شتاں توکا۔ دیما چاراں بے، توکا رواں بے۔ اللہ رحم بکن، من ترسگی، تر ترسگی نا۔ وای۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، تو آ رہے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ۔ تو موت لانٹا روک کر دکھا۔ ما اشی حالت شاب سرا کتا برے۔ شاب ابے لر جن کا روک۔ آگا برے گوما برا بیتا۔ ہو۔ انگا راوگے تیزکوپانا درا بیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انی زلزلے بے سعید۔ من تو چیرا مفقود بھی، مفقود اثر بھی۔ بچہ ماشاءاللہ اچکے نہیں ہو۔ نہ، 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 استخوان ابر کئی استخوان گپ کجا؟ نہیں، خدا قسمی۔ احساس خطر کنگا۔ اڈا ورچی اڈا۔ یا خدا، بسم اللہ الرحمن الرحیم، روبائی بود و چی بود۔ آقا مارو۔ مردم آتکا تو ہم کونت کا۔ تو لگت مدش نا؟ گوما ہمراہ بیتا، بیاتا، جنت۔ جنت۔ بچہ مشت۔ آمد کجا؟ جنم لٹک گیور واشتات کم، کم، کم۔ چائنا کجا بھی؟ صبر، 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 صبر۔ یہ تو بہت تارے من اگر تو عینک چمک کتا۔ یا خدا! تر دیر کو، تر دیر کو۔ صبر۔ منا یاد ہے کئے وتی مول۔ منا یاد ہے کئے وتی بلوچ سعید زر مجا۔ وائے وطن اشکی دار۔ واہ، واہ، واہ۔ گوشی یک زمانے ادا مئے بادشاہان جاہ بیتا وجہ۔ ادا جنگ و جدال بیتا، گوں سرزمین سرا دفاع کتا ما۔ بلے انی مارا یک چیزے آ، بس یک چیزے آ ما گوشگا، اے سجے مردماں گوشگا، سجے سیاست مداراں گوشگا، وجہ اے بلوچ بیتگاں، سرزمین دفاع کتا۔ انگلیس تمام جاہ گپتگاں۔ اے مئے مرز گپت نہ کتا انگلیس ء۔ چی واسطہ؟ میر حمل ء میر حمل پیمیں جواناں دفاع کتا واجہ سرزمین ءَ۔ انی بل ما بلوچی لکھے وانے مارا بل تا، مدرسہ بل تا۔ بلوچی لکھے مارا بل تا۔ واقعی ہمیں پتا۔ رحیم محمد جدگال۔ چیا؟ رحیم محمد جدگال، آئی وتی یادگار لکھتا ہوتا، خدا قسم چا۔ ہر ایک یہ استاد لکھتا، استاد نہیں۔ محسن۔ محسن رحمت پور۔ ہاں، ہر ایک کجے محسن؟ ہاں۔ محسن۔ کاظم ہوت۔ من نام نہیں۔ فرزان، فکچ بلوچ۔ گٹکا وار گوشگا۔ گٹکا وار ہر جگہ توک کنگا نا، جادے سرا، دکان، دیوان سرا۔ بلے یک خانہ خراب ایشی پمپ تو کبھی بھی تک توک جتنے۔ یا خدا۔ بابا، ادا تاریخی جا، ادا توک مجرے۔ ایشی پمپ سا کبھی بھی تو اور کائی بھی تو۔ ایشی مارا دکاری واسطہ لازم ہے۔ پپو کن کو بات کرے گا۔ ہاں، کاظم۔ ہاں، نی کجا روگا ہے؟ نی رئیں میر حمل کلاتا۔ میر حمل کلاتا، میر حمل بارہ، میر حمل کلات بارہ، کلات پرتگالیانی۔ پروش تو۔ مهم نہیں۔ مهم نہیں۔ ہاں، بس صحیح ہے۔ ہاں۔ تھوڑا اوار بے۔ من فکر گوشتی میر حمل کلات دا، تا انگلیسی بیتے اودا۔ دروغ سک بندے، خدا قسم سیاست شدید۔ یعنی واقعاً زان ایشی اچھی، نہ، نہ، نہ۔ خدائی ہمینچو بھی نقاشی دے کلات نی۔ چا کلات نہ یعنی بیتے۔ ہمینچو نقاشی۔ کلات۔ شما اور بیتا بورڈ کلات نہ بیتا۔ اے قاسم، ہمشی اپنا ٹکر کا ہمی ٹیم بیاری، ہم کوئی بورڈ دے کلات۔ او دے کلات نہ بی، ادا کلات نہ بیتے، مردم ہمیں غارن تو بیتے، بلوچ بیتے، انچو بلوچ لوگ جا نہ بیتے، بلے قدرتی بیتے جگر۔ کوڈک تو کا بیتے۔ لوگ جا ماں بی، بلے قدرتی بی۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ موچی تے گاڑی سے سر کے۔ آ بورستری، ما دگہ نماز تو لوٹا بگرائیں۔ تیبر سر سر کا، بابا، ایسا تر زبالے سر سر کا۔ تیبر سر؟ آؤ نا۔ تو زانے وحشی ہے۔ یہ چی بابو تو بار تا وہ نگر سیاہ قابل نہ آٹو۔ تو سر کا؟ ما گاڑی بابا۔ بابا، بیا، ہمارا پیش ندار، انشے کات کا قول نہ۔ بیا تو سر کا۔ ارے کنو خدا ہے قسم تو کنو کی۔ تو بیا سر کا۔ آ ڈوک سر برو۔ شر برو، ہم ڈوک سر سر کا۔ چی واسطہ؟ عکس سیگریٹ۔ واہ، واہ، عکس گپتا۔ بابا، واش دار کے تو نہ سمجھی گا۔ من یاد کئے وتی ملک بلوچستان برے من۔ اے گپ شی کہ کلات انچو گندگا تا پیسرا ادا اے راہ بیتا۔ چو بھی ادا پرتگالیاں بردا کلات ادا بیتا کہ مثلاً دریا کنٹرول تو نہ بکنا۔ وہ شترین جاگہ ہمی جاگہ بیتا پرتگالیاں نے۔ گوا تا ہمینگو تا پرتگال چو بھی ای لائنا اشاں وتی وسائل برتگاں۔ سوال مکران۔ پدا خالی سوال مکران نہ بیتا نا، گوا بیتا انڈیا تا، اے سائیڈ پدا عمان بیتا کملو رندا پدا کہ آوارے گوشن۔ کلے پرتگالی معروف میں کلے، معروف میں کلے کلات پرتگالی کہ معروف بہ کلات میر حمل، میر حمل کلمتی۔ بازیں ٹیمے بیتی کہ ما نیاتکہ بیتگاں، پورا بازسازی کتگے۔ من زمانگا اے دعوی نہ بیتا۔ گڑا رین توکا چارنی۔ یاد کئے مارا وتی ایشی گوشنت گجری توکا ایوان۔ ایوان۔ بلوچی رکن چیز ایوان۔ ایوان و دگہ چیزے گوشن۔ برحال اے جاہ مثلا سرباز نگہبان، اگر اس چیرا اوشتاتا بیتا۔ یعنی پاسگاہ؟ آو، مثلا ورود خروج بیتا نا، کنٹرول بیتا۔ پتہ اے مثلا ایشاں گندگا اے؟ اے درو اتاق بیتا۔ احتمالی اتاق بیتا۔ اے کلی، اے درچکا گندگا، اے درچکا نہ، کلی نے۔ اے جاگہ۔ اے سک، اے درچکا مچر چو قیافے، چو اشی، چو چی، سکے، سک میرے درچکی و عمر سک بازے۔ و رشدی ہم و گرماگ تابستان سک سرسبز بیتی۔ دگہ ایشی کہ گلے داں، چہ سکی شوقی گلے داں، یا برے دنت عین گیلاس۔ ما گوشی کلیر لب۔ و چون وشی شی بر۔ مرگی ورا مردم ورا و داروی بہتر۔ گڈی شینز زار ہے نا سبز۔ بلے وقت سور بھی سک وشی۔ و احتمال چی عمر باز ہے۔ ایشی عمر چی میں پیر کن قدا بھی ہم مستر بھی۔ درچکا مچار چو قیافے مچار۔ اے جاگہ من فکر سرباز اوشتاتگاں۔ گوں ہما نیزیاں گوں چو تپنگاں گوں گاٹاں گوں چو اوشتاتگ چاروک بیت دیت، اے دور اطراف چارتگ۔ اے دیوال پیسر انچکے دیوال نہ بیتا، اے دروگ پن کیا اڈ کتا۔ میراث فرنگی ہے۔ زنڈے کتا وتی گل دیوال، آ رنگ دیوال بیتے، زنڈے بیتے، آجراں گوں۔ آ کر نما آؤ سرباز چارتے، اے کر نما ادا سر، ادا وپتگاں۔ ہم نشتگاں۔ چنچو دروگ قسم۔ مرچی اور روچ منا دروگ وات، انچو دروگ بس ما واقعی تے گوشگا چیزی زانا۔ اے دیوال چا ڈوک گو آک، گل آک اورے کتگاں، اے بستگ مورے کتگاں، رندا سیمان کمو جتگاں، مگو چا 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 سپری گل زار، بر دیمتر تا گوشم، اگہ من بیا برزترا۔ واجہ اے اے بارے، اے بلے خیر آسر بات۔ پدا چی ایوان؟ ایوان چی؟ ایوان کمان۔ بابا، ایوان۔ ہنر نزد ایرانیان است، ولی اینو انگلیسی فکر کنم درست کن۔ چا؟ آجر جتگ انت، بلے چہ اودی گاچ نہ بیت۔ اے چی انگو جتگ؟ یا خدا، گاچ چو چارتی۔ واش و گلو کان وڈے کتا۔ اگر اصل سب سے کیا، اچھا مریض ہوں۔ اوئے۔ سک بے وڑ۔ تو چاہ یاد کریں؟ چاہ بی بی گڑا ما سک ٹائٹ بیں۔ چاہ بی بی گڑا چو بیں۔ چاہ کجا رہے؟ چاہ بل صحیح تو بلا گلا گا، اوکے، اوکے، کان اڈ کانتے۔ اے بادشاہ وتی لوگ بیت۔ بادشاہ فرماندہ کل قوائے، فرماندہ انگلیسی چی بیت لوگ بیت۔ بیا تو۔ ادا اتمان اپسان جاگہ بیت۔ یا خدا، اپسان جاگہ بیت۔ ما یعنی کا کشن۔ یک انتقاد شدیدی من کناں چی میراث فرہنگی چی۔ گردشگر باز کہتے میں چابہار توکا۔ و اشی کہ میں تاریخی جاہاں سروس بہداشتی نیستی۔ و یا علت سروس بہداشتی نیستی، اشان توکا بہداشتی کاربار کنگا۔ اے تاریخی جاہ، ادا بہداشتی کاربار جاہ نہیں۔ ادا بابا سروس بہداشتی بجنتا ٹولی۔ سروس بہداشتی ما پسیلہ گوشیں۔ ادا خدا اے رنگ لوگ سک شر رہی۔ دیوار ارتفاع انچو بھی۔ اے رنگا، اے رنگا۔ امجد! قسم ہمے رنگی لوگ۔ امجد! اے، بیا امجد، بیا خدا قسم۔ مردم اے رنگی لوگ ببندی بہتر لوگ۔ اشی نقشہ دوزگی ہے۔ آقا میراث فرہنگی بخش مش نقشہ دوزہ احتمالاً۔ ما پول دیں اللہ چی لوگ بندن۔ ہم جذب گردشگر بھی، ہم جذب مہمان نوازی بیت، ہم جذب منی و خانم بیت۔ چندین سال رند شکست سنگینی ورنت گڑا مئے بلوچان دست گڑا پدا چاری ادا ما باج نہ بر، اچ باج نہ با۔ گفتار سکندر چو داریوش کارا، چو کوروش گالانی، بر دیم ترا۔ فریدون تی نام لکھ جائے دے۔ فراد، فراد۔ فراد، فرید، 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 فرید شید، فرید چی لکھتے 1998، 8۔ آقا چه خبره؟ آثار باستانی جا دیوال سر نام بکنے، برو ڈوک موچے، صخرے موچے، دریا گور برو نام لکھ۔ بابا برو آسفالت سر تی نام لکھ۔ چار نفر گندی تی ادا نگندن تی گردشگر شما نام بیتا۔ از امروز به بعد تکرار نشه۔ اے دار کایا جتا، اے وڑ زاری داران تاریخی داری۔ ہما موتا اولی جوشکاری تیز توکا آتکا۔ اولی جوشکار تیز توکا آتکا در جتی خدای دمش گرم وش جتی ایشی۔ اے در آقا میراث فرہنگی باکا ما زیرنی پر رنگ روغن کنی پدا کار جنی۔ آقا میراث فرہنگی بش توجہ کن رنگ روغنی بزن تا خراب نشده۔ بہ دیم ترا۔ واہ، ادا یا خدا، ادا توجہ ادا کچے شناس داتی شناس۔ اے استاد اشی سکی استاد بیت شناس داتی۔ اول شناس داتی رندا پدا سب آور چینی۔ اے آثار بیتگ، گلے قدیمی آثار بیتگ، وتی گلے اصلی آثار اے بیتگ نا۔ ادا رندا بازسازی کتا مئے میراث فرہنگی آقا دست درد مکن۔ من نیم تمام، نیم تمام آز آقا شری سر شما بازسازی کرے، شری سر بکنے۔ اگر نہ کرے، مکنے۔ اے نیم تو سجیرن کوٹ کوٹ سارے گپتی ادا دوستو۔ شما اے دارے ایشی ضلع شرقی شمالی بل کبری۔ شموش دی۔ ادا، او سرنگ جای بیت، ادا سرگرد، او سرگرد، ادا جا نظامی جای بیت، جا نظامی جای بیت نا۔ نظامی جا، ہر نظامی جا ورودی، ابری اول درا کائے پر پترے۔ او خدا، چی وارت۔ مثلا امجد ما ترا گپتہ گروگان ترا آرت دا، گروگان ترا دستگیر کتا۔ ہاں، دارے چی پسیلے۔ ہاں، انبارے۔ ہم پسیل، پسیل بیتے۔ یعنی تو اگر تاریخ دان بیتے، خدای تاریخ ما تو گوار یک کتے کتا۔ چیا؟ بس۔ بابا، بیا بچار، بدیم۔ چیا دا بده؟ ہاں، بیا۔ چیا؟ آقا، کتار۔ تو چه چیا؟ بلے چاروک و زاناں چی واسطہ۔ چاروکانی چه یک یک لکھنگا سعید شاٹ، سعید شاٹ۔ لکھ کے کامنٹ سعید شاٹ، سعید شاٹ۔ سر تو یک گپی کو علت چی دو نیمگا چی ایوان؟ ایوان نہ، ایوان۔ ایوان داتگ، سائیں نے ایوان داتگ، یعنی چیز۔ اگر بہ دیمتر ایشی داری بیت، موجی داری نہ بیت، من گوشاں پسیل بیت۔ وتی بلوچستان ءَ چارے، بلوچستان ءِ دیم برگ ءَ کوشش کنے و پجار ءَ بگوشے کہ بیائے بچار دنت جاگہ چی چی بیتگاں، شمے مزنیں مردم کئے بیتگاں۔ واجہ ما اتکیں ہمدا نزیک کن گلے پرتگالیانی چاہ یاد کنے۔ جیل، جیل، جیل نظر تو جیل؟ وائے۔ واجہ گلے۔ دارو کدا نہیں؟ اچھا تو نشتے۔ ہمے چکا؟ اچھا، چے کنگا ئے؟ بیا شو۔ تلم بھی مزنے ہو۔ چی؟ چی؟ تبو چی؟ من چی زاناں چی؟ کوئی چت؟ تو لوگ چیر کال لگ۔ پہنچا چیزے بھی۔ ہم سے توار کن۔ امجد؟ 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 چچا؟ چی در گپتگی؟ چی چی؟ او کا ٹوک چے ترا چے چتے؟ خوشی مگر انی میراث فرنگی کے بارتی۔ نہ بارتی، ارے چی؟ بارتی۔ چی ارے؟ ارے۔ کجام جاگہ در گپتی بر چارے۔ بر سامان چارے۔ چی بی؟ چی بی؟ تو ودا تو پچ کو۔ بر چلا، بر چلا، بر چلا، بر چلا۔ اے کون چی؟ نہ تو نہ بیا ایشی نا۔ او۔ اے نبی کوچک چو بے سود بیل چیزے۔ وہی، شو گنوک۔ بابا تو گنوک مبے دے۔ ارے تا چی اور نہ کرا۔ ہاں؟ شو ابھی چیئے گا تکنا لوڑا۔ یہ چیئے گا آسن۔ من نزانو۔ یہ چیز سے کال نے مشکوک جن چیز ظاہر چو والا احساس کرو۔ بلے چا درو۔ کونت کے تو کاشتن انت۔ یہ نہ کونت کے وہ غار ہے۔ اس میں چیز کونت کے میں اس کو تو تیسا چیز آ صحیح، بیلے، بیلے، صحیح۔ مارو کار ہو۔ یہ تو بچ کے سنگتے ہم شکر بیلے کارا۔ تیسا؟ بابا، یہ پاما کی بڑ مکس گاڑی میر گپتا نا، مکس ڈگار گاڑی میر گپتا۔ لو۔ ہاں، تو کوچ جو کوچ تے کہ چا اڈ کرے۔ وہ۔ اے، عکس العمل نشان میں تو چا اڈ کرے، ریلیکس نہیں دیتا، میں کہاں کم تارتر بھی کوچ نہیں۔ میرے چائے اور ارے میں پاس کونٹ کو بول رہے صحیح۔ گاڑی، گاڑی تو بابا نا کبھی۔ ادا چہ در گپت واجہ۔ ادا ہچ نہیں۔ شو۔ شو۔ چیزی رے۔ ما سعید واسطہ پاوا دے دیرا۔ اولی کار سعید واسطہ چی کہ تو جندہ خوشی مزانا۔ دگہ؟ پاوا دے زیرا۔ دگہ پدا سعید واسطہ آئی فون 12 زیرا۔ ہاں، دگہ۔ دگہ سعید وتی پولا کو سعید واسطہ سیر کنا، من باید سعید وتی پولا کو سعید واسطہ چیز بھی زیرا۔ دگہ ہمیں سامان ما چیزو کے سرات ما وتی واسطہ چیزو کے زیرو۔ ہاں۔ ہاں۔ من واسطہ چیز زیرا۔ تو وتی بارا زیر نا۔ راست گوشے۔ جا ما مشین تی آس روکو بزگی دار بن نگپتگا۔ نی لوٹیں وتی گیترا چے بکنیں انشاءاللہ، ایر بکنیں۔ ٹھیک ہوئے۔ بلی کہ۔ شا دیمی ڈڈے ہستیں بیلے گوں ایشی ءَ۔ تو چی گوشے؟ ہاں۔ ہاں، بل در گپت۔ بل گوں۔ واہ رے واہ۔ برو جلدی کن، مغرب بیتنے۔ ما چائے اڈ کناں۔ ادا وا تو گانج دار نگیجے برو۔ اے روچ ڈوبے۔ گرتی۔ وای۔ تو احساس کے چیز آ رہی۔ کم بچتا۔ تو دیگه کئی بچہ۔ ما ہم چائے اڈائیں۔ ما چائے اڈائیں۔ امجد نشتہ ادا۔ سعیدہ کونچگیں۔ ارے شیرچا بیا، شیرچا۔ چیرے، چا پتی۔ اے چائے، چارے۔ تو شیر مان کتگاں؟ شیر کئے بستر مان کن؟ کاراں چا؟ اچی کنگے؟ چا روچ شو جال۔ مئے چانگ اڈ نہ بیت۔ ما چائے اڈ نہ۔ چی؟ چی؟ ارے بیتگی چیزے۔ چی؟ تاری کم ور۔ شاپی۔ ہاں۔ چی؟ کجے؟ چی؟ کشی۔ چے سر سر ٹوکی چے تو۔ گر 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 گر۔ اے ٹیتا نیم جی ٹیتا چا ڈو کشتا، اے کشتا۔ واہ، تو میرا ملے بچی ہے تو۔ میرا ملے۔ انگریزی ہے کیا؟ بچے امجد۔ مایا بکر بتر اور نے۔ بل پاس۔ ترا دیر کن، دیر کن۔ دیر کن، دیر کن۔ ہچ مہ، ہچ مہ، ہر چیز اگے تی۔ ما ترا گوشاں، ہر چیز باور نہ کنے، قسم۔ اے، اے، اے۔ اے۔ خدا، اے۔ چلو یا خدا۔ بدی نا؟ کئی شمشیر ہے؟ چی شمشیر ہے؟ شمشیر ہے، ہاں۔ سور۔ او۔ شمشیر۔ اے۔ اے شمشیر چی ہے؟ شمشیر چی ہے؟ شمشیر دستا بیتا، میں کوئی ٹکر دار کے ٹوٹ بھی۔ کوئی، کوئی۔ قسم خدا۔ اچ پائے سی ہے۔ من چیز نا۔ اچ تو چی؟ ارے چپ کن۔ او قسم خدا تو چار خدای۔ میری ہم یہ سارا دے، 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 دے۔ اے، صبر، صبر۔ ساکت بے، چی، چی، چی؟ اے، چی دیتا؟ شمشیر۔ من ترا گوشاں۔ اے، بات تیرا یا بھی ساری بچکی ہو۔ بیا گوشی بار چر چی؟ قسم کو دل پر شمشیر۔ تو باہر، تو باہر دے، تو باہر دے، تو باہر دے۔ قسم کو دل پر شمشیر، مسیح پیر۔ گوشی۔ یا سنجر داب، چه زامے ہو۔ گوشی مازی عمر 30 سال بیتے، میں شاہ صاحب ادھر آ۔ ایشی ہے کہ؟ اے آ کالے 30 چا۔ ہو، ہمیں کشا ہے سرباز مرباز کال بیتے، مرتا بیتے، ہمیں کاپری بارے۔ چرا؟ تو ظاہر ما کری نا۔ ارے لوگ چل، لوگ چل، لوگ چل۔ پرتگالی تو ایک ماشین، ایک مردم کو سار گیا۔ چادر پتہ ہے۔ بار پتہ ہے، کوٹی والا پاس، ہم پاس۔ اور دیوانے شما ودی کنگا۔ آدم والی چیز کم آسر باستانی دوست۔ انے آسر میراث چائے ورے، چائے ورے، چائے ورے، میراث چائے ورے۔ یار، کاظم، بلا بیا تو یلا سے فلم ویرنگ منی ہم کا۔ ہاں۔ یلا سے فلم۔ ما شما آثار باستانی کا اور صحیح دے گا۔ میں پھدرا در کا تو فلم گرے گا۔ نہ، ہمیں ہمشی ٹوٹل بینے۔ اچھا۔ آ جہاں سعید وتی چیز دار گئے بالاخرہ۔ ہر جا سعید اے اونڈا گفت بی، دگہ اونڈے در کے سعید مرچی سے کار کتا کارستان۔ تقریباً برآورد جنے میں شو مال انی چچو بیں۔ 58 میلیارد اش بردن جال۔ کاش بکتہ مچی، میں انی ای شمشیر با۔ ای شمشیر یک شمشیر نہ زام۔ ای زاما بگندے پورا حضرت علی زام۔ ای چچو بابی؟ ما اکشو 58 تا برز بابی۔ 58 میلیون؟ میلیون؟ ہاں۔ 58 میلیون نانی ترا پپکے نہ دیا گمبا۔ نہ، جدی بو۔ جدی 58 میلیارد برز۔ ایشی زانے چی کہ نہیں؟ دشتی وجہ ادا زمان سرباز بیتگ انگریزانی و میر حمل سرباز بیتگ۔ بازیں مردمے آتکا و شتا ادا غلے بیتگ۔ کلات۔ کلات بیتگ۔ اے کلات چہ ادا شتا دیوار چہ ادا چستن تی بلے خیر انی میں میراث پرنگی کوٹتا بیتگ ہمود ہمے واڑ کی کتا ہڈ کتا گنڈے کتا۔ بر دراز کلات ہی مزن سے کو کلات بیتگ۔ ما انچو پتگی چیز ایشی کہ تلا یا بیچارے ما دا پوشی کھاں انشاءاللہ۔ گوشی کہ کاظم شبیل۔ ہاں۔ امل بارہ شاعر تی واسطہ۔ ہاں، بس۔ امل ءِ ہمراہ بے دلیں دشتی بوتگاں، جانش چو گزیں اشکر ءَ بے برانز بوتگاں۔ امل ءِ ہمراہ بے دلیں دشتی بوتگاں، جانش چو گزیں اشکر ءَ بے برانز بوتگاں۔ آ دگہ میداں و للکے اومان کتا۔ آ دگہ میداں و للکے اومان کتا، سیاہ رو سیاہیں میدہ زرے گپ کپتگاں۔ ماں دپ و ریشاں ساڑر و موجاں گپتہ۔ ماں دپ و ریشاں ساڑر و موجاں گپتہ۔ ماں دگہ ہند و بلکہ دوریں رپتگاں۔ ماں دگہ ہند و بلکہ دوریں رپتگاں۔ امل ءَ پارے وتی پت ءِ باریگ ءَ کتگ۔ امل ءَ پارے وتی پت ءِ باریگ ءَ کتگ۔ امل ءِ پاراں گپتگ کہ پرنگاں دزگیر کتگ۔ مہربانی شما۔ واقعی، واقعی استاد۔ یا سنگر دابا بیں چو۔ آجوئی ءِ توار تئی بچکندی گوشتگ انت، تئی عشق ءِ انقلابی کہ ہرچی شمشتگ انت، تئی عشق ءِ انقلابی کہ ہرچی شمشتگ انت۔ آجوئی ءِ توار تئی بچکندی گوشتگ انت، آجوئی ءِ توار تئی بچکندی گوشتگ انت، تئی عشق ءِ انقلابی کہ ہرچی شموشتگاں، تئی عشق۔